أنا ون عدمنا خبيركم سلز مزحهم كمسجن يفوتو زجاجة أوي مجلسي متياش مدرخ بوليتيكا ودبات تجراي نمبصار تصوع جازيت أوي مجلس إيو ز مدرخ بوليتيكا ودبات تجراي نمتياش بزحلفو أوارح إذا ودبات بحوار نات كساقسين صنيحن مودعتا نايت مدرخ لاينت تسامعين تمدرخ نمتياشون سلزو السنة إذا ملكتنا مبرهن مهابيو زنايلومي جازيت أوي مجلسي مدرخ بوليتيكا ودبات تجراي بأربعة بهراوان ودبات تجراي يتعيشوا زلوا مجمري حواحات بايتونا أخسوماين عديبان زتعيشوا مدرخيو علامة نايز مدرخ أب بهراو أجندات تجراي تحقاقيسكا مسرح زوليت حد عمامو كالايكا أب معما ديمقراطي أب تجراي تحقاقيسكا نمسرح زول حفشاو علامات زلوا ميو زرزروم دحر قربلنا ايو سو أبزوم كلته قدات بهراو ودبات تجراي تحقاقيزن نمسرح زتعيشوا زلوا مدرخيو مدرخ زمرحلو ممرحي تدالي ايو قدم يلون أصدقائنا إنزن أبال ودبات لومي بعلي بمفرم نابسرح خطو إن زخنا مالتي لذي ممرحيون أصدقائنا إنا أما رح نايت مدرخون سيمنا إنا في مدرخ لومي مجلس إنهم زلنا نايت مدرخ أما رح خوينا تسيمنا إنا سوز مدرخ بز مسارات قبله مجميرو إلا وسرحو كجمريو مدرخ روحتات أفت ممرح تقمت روحتات اللو نظام روحتات زمالو بهراوان ودبات تجراي أبال كونو لو زخولي زن مسرتي أربعة ودبات مجمرة رحيو روحي أفت ممرح تقمت روحي زمال بهراوان ودبات أبال كونو لو زخلا مدرخ يزخون زلو سلازي ني لومي نايت مدرخ مسرته علاون مغبار مدرخ بهراوي مدرخ بوليتيكا ودوات تግራይ علاون مغبار صوعنايو ጋዜጣዊ دقي من قاعد حن مصاهم غازيطاو مغلصي مبصار متياش مدرخ بوليتيكا ودبات تግራይ زخبركا حزب تግራይ زخوركم ادمنا خبيركم ابزي ترخوكم ميدياتات እዚ متياش مدرخ بوليتيكا ودبات تግራይ አመልኪቱ ተጸዋዕ غازيطاو مغلصي ስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ዝኣወጆ ጽንተታዊ ኩናት ሰፍ ዘይብል ጉዳት ከም ዘብጽሐ ዓለም ዝመስከሮ እዩ ህዝብ ትግራይ ብሄራዊ ሓድነቱ ስጢሙ ብዝገበሮ ህዝባዊ መኸተ ውዕል ፕሪቶሪያ ክፍረም ገይሩ እዩ ይኹን እምበር ድሕሪ ምፍራም ውዕል ፕሪቶሪያ እውን እንተኾነ ንዝሓለፉ 40 ኣዋርሕ እቲ ፖሊሲ ጽንተት
بخالي مجد غطي لي يركب حزون لعلاو جزء تجري أي تملسن أبتحتي مجزات الزركب يكون استمزابلن استسددن حزبنا سلامو حلواتن دحنوتن أو كبيد حرجة ودي يركب حزب تجري بقول كلهم عصواتاتن كل كلاتاتن يكبرلو علو نتمرتي تعنا مستمعين كالوت مسرت أو قلقالتن زوعل سرع بجت خلك اللي يركب قلقالوت بانكن فاينانسن كوحتون حزبي زعقورو جنزب كيتكمن يكبرلو حزب تجري تفليو ندادن مسرت أو شقاتاتن كيركب بعلة خلكيلو نقدن ترانسبورتن تعاصيو يركب تولدت تجري ناي نقدن لمعاتن تكالات بقول أدلون متقعتن يوصحهم الله أبكروا أوان دما منقسي إثيوبيا كالو زورت انت تاوي ورار نمفتصام كل وتهدروا عقمو بمنقسقاس نتقراي كبيبو وكلنا وقع كفيتون دبدبات فصيمون الله ازوم بوليستاتن مسارحتاتن انتت ازيوم بزي منم قدما خونت دو كلو الله إذا أمونغو تجرين منقسي تبي أنزل لسأجم بسلامون بوليتيكاون لزب كفتح يقبع نزيد ما كم تجراي بهراو حدنتنا متنخرن عقمتات بوليتيكاو دبات وديب كام كلاسن كم زت قلب لومي نز مدرخ نتاش زلنا بهراوي ودبات تجراي نأمن بزي مسرت نزي أبغون هز تجراي كوينا نكايدو هزواو قالسن مختن زحجز مدرخ بوليتيكا ودبات تجراي لو ملكاتيت 20 شمنتن كلتشحن 10 شمنتن عام تمرت عم مقلة تجراي بعلي مسريتنا اللونا نحنا إذا فورم النتايج زلنا 4 بوليتيكا ودبات تجراي هزباوي ويان حرنا تجراي واحد بهراوي بايتو عباي تجراي بايتونا عسيمبا ديمقراسياوي بارتي عديبا ودب أكسماي وعلا أكسماي إنا أولات إزي مدرخ زخونا 4 ودبات عم مكات إتي قبل على حزب تجراي زغصل زولت انتت عم الرقاص مسرتاوي بهراوي روحاتاتن دحنتن حزب تجراي تمساسال رديتن مرقص زحزناينا أبزي أقاطي مزولو حرقاص انتت مسرتاوي بهراوي روحاتات حزب تجراين حبراو بوليتيكاو ألسي مكياد زولو أدلاينت العول مخانو ون صنع مرقصي زوسدناينا اتوم كاندي علامات مدرخ بوليتيكا ودبات تجراي ازوم السعودية حدا عقمتات بوليتيكا ودبات تجراي بمودابن بمتحبارن انصلالي زولو بهراوي نايدحنتن حلواتن حدقا ممكاتن مقنطاتن كلتا بهراو حدنت حزب تجراي بمقلوات لعلاو جزات تجراي ملو بملو كخبر مقبار سلسته تمزابلتن استسددن وغناتنا كورومن دحنتومن تحليو نامربتهم كملصو مقبار عب تحت وررت زلو وغناتنا حراك وصو مقلاس أمونغو بوليتيكا ودبات تجراي أبا قدست بوليتيكا وقداتن بهراوي أجنداتاتن مييتن للزمن كايد بمتبع حزبي منقح سلامن سلطون مالتي بارتي ديمقراسن متنخر حمشته أب تجراي ديمقراسياوي كبرتاتن تكالاتن كقلبتو هناس قده متصوات شدشته أمونغو بوليتيكا ودبات تجراي نزهلو مسرت زي بلو مترطار متققعن مسللامن مكل خالن مقصارن شوعته قبل علي بهراو عقم حزب تجراين شاف بالحزب حزباو مختنان دحنتنان زخونه سراويت تجراي مسرتن تجراي أبز جبرا تكالاتن عامتاتن تجراي زجبر مسرت زي بلو وفرس ألمن متقعتن وزته بتأمر حبراو قالسي مكلاسن مستخالن يوم بحفشة أب سلامن دحنتن تجراين حزب تجراين عم مخبار لعلاو جزء تجراي عم مملاس تمازابلتن استسددن وجناتنا أب تحت وررت زلو وجنات حراك وصو عم مقبار أب بهراو حرنت حزب تجراي عم متنخر من سنة تجراي عم الرجاس ملء مسألة عرسوسان حزب تجراين كالوت تزامرتي قداتن حابيرنا كنسرح وسينا نزم مدرخ بوليتيكا ودبات تجراي أتايشنا لنا إذا مدرخ زمر حلو زرزر ممرحي عداليو أزريغيو بز ممرح مسرت أولاتون نايسر حمقولو غيرهم يوم
እዚ መድረኽ እዞም 4 ውድባት የጣይሽዎ እምበር ንዘማልኡ ካልኦት ውድባት እውን ንምእታው ክፍቲ እዩ እቶም ቀንዲ ረቑሓታት ኣብ ልዕሊ ትግራይ ፅንተት ከም ዝተፈጸመን ሕዚ እውን ይቕፅል ከም ዘሎን ምቕባል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ዘንጸላለወ ሓደጋ ህልውናን ድሕነትን ከም ዘሎ ምቕባል ብሄራዊ ሓድነት ህዝቢ ትግራይ ክጉልብት ንምስራሕ ድሉው ምዃን ኣብ ላዕላውነት ህዝብን ግዝኣትን ትግራይ ከምኡ እውን ኣብ ግዝኣታዊ ሓድነት ትግራይን ዘይምውጋይ ሙሉእ መሰል ዓርሶሳን ህዝቢ ትግራይ ምቕባል ዝብሉ እዮም በዚ መሰረት እዞም ረቑሓታት ዘማሉ ብሄራዊ ውድባት ትግራይ ኣባል እዚ መድረኽ ክኾኑ ንፅውዕ እዚ መድረኽ ምስ ካልኦት ዝምልከቶም መንግስታውን ዘይመንግስታውን ኣካላት እውን ኣብ ዙርያ ዝሓዞም ዕላማታት ተሓጋጊዙ ንምስራሕ ድሉው ምዃኑ ክገልጽ ይፈቱ በዛ አጋጣሚ መድረኽ ፖለቲካ ውድባት ትግራይ እዋናዊ ኩነታት ኣመልኪቱ እዞም ዝስዑ መልእኽትታት ክሕልፍ ይደሊ መንግስቲ ኢትዮጵያ ላዕላውነት ትግራይ ክኽብርን ዝተመዛበሉን ዝተሰደዱን ወገናትና ድሕነቶምን ክብሮምን ተሓልዩ ክምለሱ ክገብር ንፅውዕ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግማይ ቅልዕ ፅንተታዊ ወራር ንምፍጻም ዝገብሮ ዘሎ ግልፂ ወታደራዊ ምትእኽኻብን ምቅርራብን ብጥብቂ እናውገዝና ናብ ዘተ ክምለስን ውዕል ፕሪቶሪያ ክትግበርን ንፅውዕ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኣንቢርዎ ዘሎ ዕፅዋ ነዳድን መሰረታዊ ሸቐጥን ክልከላ ንግድን ትራንስፖርትን ክልከላ በጀት ዕፅዋ ኣገልጋሎት ባንክን ፋይናንስን ብዘይ ቅድመ ኩነት ብህፁፅ ክለዓል ንሓትት መረፃ ቦርድ ኢትዮጵያ ናይ መረፃ ወረዳታት ትግራይ ኣመልኪቱ ንዝሕለፎ ሕገ መንግስታዊ ተግባር ኣጥቢቕና እንዳኾነና ነዚ ዘይሕጋዊ ተግባሩ ንህዝቢ ትግራይ ይቕረይ ተሓቲቱ ብህፁፅ ክእርሞ ንሓትት ሰላማዊ ርክብን ምሕዝነትን ጎረባብቲ ህዝብታት ትግራይ ኣምሓራ ኣገው ዓፋር ኤርትራን ሱዳንን ክጉልብት ንፅውዕ ንተግባራውነቱ እውን ሓላፍነትና ከም እንዋፃእ ንገልጽ ክብርን መጎስን ንሰማዕታትና ትግራይ ትስዕር ለካቲት 28 2018 ዓመተ ምህረት መቐለ ትግራይ Press release of Tigray Political Parties Forum number 1 2026 March 7 2026 to the governments of Kenya, Nigeria, South Africa, USA and UK and member states of the EU, the UN, AU, EU and other members of the international community. From Tigray Political Parties Forum, TPPF, an urgent call to prevent resumption of war and lift the blockades of Tigray. It has been over 40 months since the signature of COHA, but the implementation of the main provisions of the agreement has remained elusive due to the lack of commitment on the part of the Ethiopian government. Consequently, more than 1.2 million Tigrayans continue to languish in makeshift IDP shelters and refugee camps in the Sudan and without adequate access to food, health care, education or protection. Tigray has been unconstitutionally denied over 40% of its territory. The Ethiopian government slowly but systematically restored the blockade and siege practiced during the 2020-2022 Tigray war. Tigray's budget has been suspended since October last year, denying teachers, medical staff and other public servants their salaries. Banks have stopped delivering proper services as they run out of cash. The Ethiopian government restricted fuel supply to Tigray and has totally stopped the supply since January 2026. The people of Tigray are suffering also due to the increasingly severe restriction of trade and transport to and from Tigray. More alarming is the military preparation of the Ethiopian government for another round of genocidal war on Tigray, with the deployment of the majority of its military forces to encircle Tigray. This is a clear contravention of the COHA. Another round of war is going to be catastrophic and will likely engulf the whole of Ethiopia and the Horn of Africa region. Therefore, the Tigray Political Parties Forum, TPPF, calls upon the above-mentioned governments and organizations to put pressure on the Ethiopian government to escalate
the current tension by demobilizing its military forces from encircling Tigray. To put pressure on the Ethiopian government to lift all policy, administrative and physical blockades and restrictions on Tigray without any precondition, such as budget, including donors' budget, banking and financial services, supply of fuel and essential commodities, as well as trade and transport. To encourage and support dialogue between Tigray and the Ethiopian government. To support the secure and dignified return of Tigray IDPs to their homelands and the restoration of the constitutionally recognized territories of Tigray to their pre-2020 status. Support the speedy implementation of other projects of KOHA. Mekele, Tigray. Thank you.